سئیں، اور نہ جنت دی حور دا لالچ ہے، نہ لالچ حسن شباب دی ہے۔ واہ، واہ۔ کیا بات ہے۔ توں جو کجھ سمجھیں پیار ساݙا، ساݙی نیت صرف ثواب دی ہے۔ واہ، واہ، واہ۔ اور کہیں پیر دی جتی چم ٻیٹھوں، اے حالت دل بے تاب دی ہے۔ اساں عاشق جتیاں نئیں چمدے، اساں سمجھے شئیت جناب دی ہے۔ واہ ڈاکٹر صاحب، واہ ڈاکٹر صاحب، واہ، واہ۔ جی ناظرین، السلام علیکم، میں تہاݙا پیارا دوست غفار پگرانی۔ تساں یوٹیوب چینل ݙیہدے پیو ساݙے اپݨے ناں دے اتے۔ تعارف کنے پہلے ساݙے نال سرائیکی وسیب دے بہترین شعراء کرام موجود ہن۔ تساں ݙیکھ کے وی پہچاݨ گھدا ہوسی، اور جیڑھے کہیں تعارف دے محتاج کینی۔ ساݙے چینل دے اتے، پیج دے اتے کافی ساریاں ویڈیوز اور شاعری لڳی کھڑی ہے۔ جناب ڈاکٹر عاشق حسین عاشق ساݙے نال موجود ہن اور بہترین غزل دے لکھاری اور ݙوہڑا، قطعہ، ماہیا تساں دوست سݨسو تے پسند ہوسی ضرور۔ ڈاکٹر صاحب دی شاعری دے بارے تساں کمنٹ لازمی کریسو، ڈاکٹر صاحب دی حوصلہ افزائی وی کریسو۔ ڈاکٹر صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام غفار بھائی، کیا حال ہے؟ ٹھیک؟ خیر خیریت۔ ڈاکٹر صاحب، مزاج حالات بالکل فٹ ہن؟ الحمدللہ جی، میں بالکل خیر، اللہ خوش۔ ماشاءاللہ، تہاݙے علاقے تے بارش تھئی پئی، تھوڑا جی موسم؟ الحمدللہ، پورے علاقے اچ بارش تھئی پئی ہے۔ ساݙے پاسے کینی تھئی ڈاکٹر صاحب۔ اللہ ݙیسی، اللہ ݙیسی۔ اچھا، سارے ناظرین تہاکوں ٻہوں پسند کریندن، کوئی انہیں دے بارے محبتاں ہن سامعین دیاں سئیں، محبتاں ہن، بالکل محبتاں ہن۔ اوں محبت دے وچ کوئی ݙوہڑا سݨا ݙیو تاں۔ ایویں تھوڑا قطعے کنے سٹارٹنگ جیویں۔ بسم اللہ۔ ݙیݨی دا جتھ گزر ہووے، آہا ہا۔ اوں راہ دے نال ڄل کھڑا۔ ݙیݨی دا جتھ گزر ہووے۔ ݙیݨی دا جتھ گزر ہووے، اوں راہ دے نال ڄل کھڑا۔ ایں بت میݙے کوں دار تے توں ساہ دے نال ڄل کھڑا۔ آہا۔ کیا بات ہے۔ اور کیا ہے عاشق جے بت میݙا پٹرول وچ دھوا ݙتی۔ آہا۔ پٹرول وچ دھوا ݙتی تاں بھاہ دے نال ڄل۔ آہا۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ݙوہڑا مرشد۔ بسم اللہ، بسم اللہ۔ جو اکھیں مونجھ دی مل کوں چیٹ کھڑائے۔ آہا۔ کہیں چیٹ دا صدقہ چیٹ اچ دھو۔ واہ، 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 جی۔ واہ، واہ۔ رنگ لا ݙے ٻیٹ تے تھل کوں توں، ایں تھل اچ دھو، ایں ٻیٹ اچ دھو۔ واہ۔ واہ۔ اور دھوویں عطریں نال توں مالک ہیں۔ واہ۔ دل آکھی عاشق میٹ اچ دھو، میں زم زم ڄاݨ کے پیساں پیا، توں اپݨے پیر پلیٹ اچ۔ کیا بات، کیا بات۔ مہربانی دوستو۔ ݙوہڑا ولا پڑھسو، پورا ݙوہڑا۔ مہربانی کہ اکھیں مونجھ دی مل کوں چیٹ کھڑائے۔ واہ۔ کہیں چیٹ دا صدقہ چیٹ اچ دھو۔ واہ۔ رنگ لا ݙے ٻیٹ تے تھل کوں توں، ایں تھل اچ دھو، ایں ٻیٹ اچ دھو۔ واہ۔ اور دھوویں عطریں نال توں مالک ہیں۔ دل آکھی عاشق میٹ اچ دھو۔ میں زم زم ڄاݨ کے پیساں پیا، توں اپݨے پیر پلیٹ اچ دھو۔ واہ، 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 کیا محبتاں ہن ڈاکٹر صاحب۔ مہربانی سئیں۔ اور نہ جنت دی حور دا لالچ ہے، نہ لالچ حسن شباب دی ہے۔ واہ، واہ۔ کیا بات ہے۔ توں جو کجھ سمجھیں پیار ساݙا، ساݙی نیت صرف ثواب دی ہے۔ واہ، واہ، واہ۔ اور کہیں پیر دی جتی چم ٻیٹھوں، اے حالت دل بے تاب دی ہے۔ اساں عاشق جتیاں نئیں چمدے، اساں سمجھے شئیت جناب دی ہے۔ واہ ڈاکٹر صاحب، واہ ڈاکٹر صاحب، واہ، واہ، واہ۔ ٹھردے ٻیٹھو ڈاکٹر صاحب۔ اور اساں اونویں وقت دے گھیر اچ پیوں، واہ۔ جیرھے تاریاں تر ڳئن ٻئے ہوسن۔ جیرھے تاریاں تر ڳئن ٻئے ہوسن۔ ٻئے ہوسن۔ واہ۔ ساݙے سینے وچ بٹھ ٻلدے پئن، جیرھے جلدی ٹھر ڳئن ٻئے ہوسن۔ اور رکھیا عاشق مونجھ دا موہت نی جئیں، جیرھے مونجھ توں ݙر ڳئن ٻئے ہوسن۔ ساکوں خس خیرات نصیب نئیں تھئی، جیرھے جھولیاں بھر ڳئن ٻئے ہوسن۔ واہ ڈاکٹر صاحب، واہ، واہ، واہ۔ مہربانی دوستو، جی، جی۔ اتنا ہک شاعری کرݨ، کیا حالات دے تقاضے اور تہاݙی زیادہ جیڑھی شاعری ہوندی ہے، او ݙوجھی پاسے آلے زیادہ ہوندی ہے، انہیں چیزیں کوں زیادہ ایڈ کیتی پئے ہوندو، جیویں چا آکھوں کہ سادہ لفظیں دے وچ ہݨ میں واضح تے نہیں کرݨ چاہندا۔ اوندی کیا وجوہات ہے زیادہ تساں اوں طرف دے پاسے شاعری چھلا، مندری، سجھ، تارے۔ جیویں اے ہے جو ہک تے ہے شاعری۔ زیادہ تہاݙی شاعری دے وچ چندر، تہاݙے ہر ݙوجھے دے ݙوہڑے دے وچ چندر کھڑے تھیا۔ ہاں، جیویں ہک تے ہے شاعری دا شوق، تے ایں لڳا کہ اچھے اچھے شعراء کرام دا کلام سݨیوسے۔ واہ واہ۔ کلام جو اچھا لڳدا ہا تے دل آہدا شاعری کروں۔ ایں حوالے نال آ ڳیوں۔ تے ݙوجھی ڳالھ اے ہے جو ظاہر ہے تے جتھاں کہیں بندے دا وی مقصد ہے۔ دوست کوں اگر ملسو تے اگر او دوست تہاݙا چندر آلی کار ہوسی تاں ظاہر ہے تصور ہوندا جی، جی، تے خیال اوہو جیہاں ہی ابھرسی۔ اچھا، ایویں چندر دا ہک ݙوہڑا آ ونڄے، ذکر جو چندر دا تھی ڳیا۔ کہ ہن مور عاشق اوندے پیلیں تے۔ واہ، واہ، واہ۔ اوندے ہار تے عاشق چندر اے۔ واہ، واہ، واہ۔ او کھلدے کھمݨ کھمدی ہے، مسکار تے عاشق چندر اے۔ واہ۔ اور اوندے پیراں تے پھل بھلدے ہن، رخسار تے عاشق چندر اے۔ کوئی چندر تے عاشق تھیندا ہے، میݙے یار تے عاشق چندر اے۔ میݙے یار تے عاشق چندر اے۔ واہ، واہ، کمال ہے یار، جیڑھا چندر کوں آہدے۔ مہربانی۔ کہ جیڑھا چندر دا آہدے سوہݨا نئیں، واہ۔ اوندا یار پتہ ہے کیا شے ہوسی۔ ہاں، ہاں۔ جیندی مسک بنا نہیں پھل کھلدے، مسکار پتہ ہے کیا شے ہوسی۔ اور جݙاں پیر پھلیں توں سوہݨے ہن، واہ۔ رخسار پتہ ہے کیا شے ہوسی۔ جیندے عاشق جھݨکاں چس ݙیندن، اوندا پیار پتہ ہے کیا شے ہوسی۔ واہ، واہ، واہ۔ واہ ڈاکٹر صاحب، واہ، کمال محبت۔ غفار بھائی، آخری ݙوہڑا۔ بسم اللہ۔ کہ میݙے چن دا سوجھلا ہے گھر میݙے۔ میݙے چن دا سوجھلا ہے گھر میݙے۔ واہ۔ متاں سمجھیں کوئی شے ٻالی پیاں۔ آہا، آہا۔ میݙا گھر آہدے میں چندر لدھے، اسمان آہدے میں خالی پیاں۔ آہا، آہا، واہ۔ اور اوندے عاشق چن جھیں چہرے کوں رڄ ݙیہدا پیاں، اکھ بھالی پیاں۔ جڳ چندر اسمان تے ݙیہدا ہے، میں چندر کوں نال سمھالی پیاں۔ چندر کوں نال۔ مہربانی دوستو، محبتاں ڈاکٹر صاحب، ایویں نہ تہاکوں چھڑیسوں، ساکوں کوئی ہک ݙو قطعہ سݨا ݙیو یا ہک کوئی اپݨی مشہور غزل سݨا ݙیو۔ ہاں، جیویں پچھے ایویں نویں ہک غزل ہے، ہوندے کجھ شعر یاد آندن تاں۔ ارشاد۔ جو دل نال سݨ دل دی میں دھاں چاتی وداں۔ واہ واہ، دل نال سݨ دل دی میں۔ دل نال سݨ دل دی میں دھاں چاتی وداں۔ اللہ تیݙا بھلا کرے، اللہ دا ناں چاتی وداں۔ واہ۔ اور ایں وݨ دی منگ، اوں وݨ دی منگ، جئیں وݨ دی منگ مونجھا نہ تھی۔ واہ۔ جتلا وی وݨ دنیا تے ہن، ساریں دی چھاں۔ آہا، واہ، واہ۔ واہ، واہ۔ جتلا وی وݨ دنیا تے ہن، ساریں دی چھاں چاتی وداں۔ اور دنیا دا میں ہاسا بݨیاں۔ دنیا دا میں۔ دنیا دا میں ہاسا بݨیاں، در در اتے رولی میکوں۔ واہ۔ کیویں نہ میں روواں اڄاں، پتھریں دا ہاں چاتی وداں۔ واہ، واہ، ڈاکٹر دا برداشت۔ کیویں نہ میں روواں اڄاں، پتھریں دا ہاں چاتی وداں۔ اور ݙکھیں توڑے رولے میکوں، ݙکھیں کوں میں رولیا نہیں۔ واہ، واہ۔ ݙکھیں توڑے رولے میکوں، ݙکھیں کوں میں رولیا نہیں۔ کہیں کوں اتھاں چاتی وداں، کہیں کوں اتھاں چاتی وداں۔ واہ، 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 واہ۔ اور اماں پچھے پٹکا تیݙا، آکھیم اماں پیسے نہ ہن۔ واہ، واہ، واہ۔ اماں پچھے پٹکا تیݙا، آکھیم اماں پیسے نہ ہن۔ اماں پچھے جتی میݙی، آکھیم اماں چاتی وداں۔ واہ۔ جیو، واہ، واہ۔ جیو۔ آکھیم اماں چاتی وداں۔ خوب شعر ہے، بھلا بڑا، واہ، واہ، واہ۔ مہربانی۔ خوب شعر ہے۔ کہ اماں پچھے پٹکا تیݙا، آکھیم اماں پیسے نہ ہن۔ جیو۔ اماں پچھے جتی میݙی، آکھیم اماں چاتی وداں۔ واہ، واہ، کیا بات ہے، اللہ جزائے۔ اور اتلی مدت ستراں تیݙیاں، کہیں نہ عاشق سانبھیاں ہوسن۔ واہ۔ واہ، واہ۔ اتلی مدت ستراں تیݙیاں، کہیں نہ عاشق سانبھیاں ہوسن۔ فوٹو تیݙے، مندریاں تیݙیاں، میں ہاں اڄاں چاتی وداں۔ مہربانی دوستو، مہربانی سارے دوستیں دیاں محبتاں۔ شکریہ دوستو، بڑی مہربانی۔ ایں ٹائم کیمرے دے اتے سنگت کریندے پئے اختر حسین عبرت، سرائیکی شاعر۔ انشاءاللہ اوندا کلپ وی کریسوں، تساں سݨسو۔ کمال مہربانیاں ڈاکٹر صاحب، تساں اپݨا قیمتی ٹائم ݙتے وے، اللہ مولا تہاکوں سلامت رکھے، تہاݙی قلم وچ مزید برکت ݙیوے۔ آمین۔ تساں وسیب واسطے ہک ٻہوں وݙا اثاثہ ہیوے اور محنت کریندے پیو اور نوجوانیں کوں ہک ادب والے پاسے گھن کے آندے پیو۔ ایں چیز دے اساں تہاݙے تھورائت ہیسے کہ تساں نوجوانیں کوں ہک شاعری دے ذریعے دے نال ہک پیغام ݙیندو، ہک معاشرے دی اصلاح کریندو۔ اللہ تعالیٰ تہاکوں مزید ترقیاں ݙیوے۔ آمین۔ شکریہ دوستو، زندگی باقی، ملاقات باقی۔ انشاءاللہ ڈاکٹر صاحب دی شاعری وارے سوارے تساں دوستاں تک شیئر کریندے رہسوں۔ اللہ نگہبان۔